جنگنا جوړول خودل تستا ذمہواری دا جنگنا جوړول خودل تستا ذمہواری دا هو امن راوستل سے بعد چا ذمہواری دا هو امن راوستل سے بعد چا ذمہواری دا تسنگ مسلمانی جنازہ کولے نشی تسنگ مسلمانی جنازہ کولے نشی دا موایا چی دا خدا ملازم واردا دا موایا چی دا خدا ملازم واردا جنگنا جوڑا والخدل تستازم واردا هو امن راوستل سے بعد چازم واردا هو امن راوستل سے بعد چازم واردا ٹوپک زمون نواخل او قلم پلاس کی راکا ٹوپک زمون نواخل او قلم پلاس کی راکا خپانش واقدار استاد ذمہ واردا خپانش واقدار استاد